السلام علیکم دوستو، آج شروع کرتے ہیں ولاگ۔ ویڈیو پسند آئے تو لائک ضرور کرنا۔ آج میں دکھا رہا ہوں مرغے فارم، یہ ہم نے رکھا ہوا ہے۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ سلامت رکھے ہے۔ دیکھ لو کون کون سی مرغی ہے۔ ہاں، یہ سعودی عرب کی ہے، اٹلی کی ہے، فرانس کی ہے، تین چار ملکوں سے میں نے منگوایا ہے۔ سعودی عرب میں اچھی اچھی مرغی ہے، جس کو چاہیے تو میں دے دوں گا، مشکل نہیں ہے، بہت کوالٹی اچھی ہے۔ یہ میݙا مزرعہ ہے، یہ میݙا مزرعہ ہے۔ 4000 کھجور ہے، معلوم؟ بہت بڑا مزرعہ ہے ہمارا، ہم نے لیا ہوا ہے ٹھیکے پہ، معلوم؟ یہ ہم ہیں، یہ ہمارا مدیر ہے بڑے والا۔ اللہ دا ناں دا سوال ہے بابا۔ بابا معاف۔ سخی کوں خیرات بابا۔ بابا معاف کرو۔ بابا مزرعے دے وچ آیا ودے۔ اللہ دا ناں دا سوال ہے بابا۔ بابا ٻیا در تاڑو۔ اللہ دا ناں دا سوال ہے بابا۔ ملنگ کوں ݙیو چا وئے۔ اللہ دا ناں دا سوال ہے بابا۔ ٻچے تیݙے وݙے تھیسن وئے۔ ٹھیک ہے، اللہ دا ناں دا سوال ہے، ݙے۔ ݙے کجھ تے ݙے۔ معاف کر، معاف کر۔ 1 ریال تے ݙے۔ معاف کر، ٻیا در تاڑ۔ کیݙے ونڄاں میں؟ گھٹا گھٹا ہی محنت مزدوری کر۔ نہ کر، نہ کر۔ 1 ریال واسطے، 1 1 ریال مزرعے مزرعے تے ویساں، ٹھیک ہے۔ ریال ریال مل پوے۔ مزدوری کر، حق حلال دی کھا۔ اللہ دا ناں دا، ہاں وے لالا۔ اللہ دا ناں دا سوال ہے بابا، 1 ریال دا سوال ہے بابا۔ آ بابا، آ وے، آ وے چاچا، وے ݙاݙا۔ ایݙے آ، ایݙے آ، 1 ریال دا سوال ہے بابا۔ جمع تھیو، کٹھے تھیو اتے۔ ایݙے آؤ، ٹورو، ٹورو، جلدی، جلدی۔ بابا آیا کھڑے، 1 ریال منگدا کھڑے وے۔ اللہ دا ناں دا سوال ہے بابا۔ توں تے ݙے۔ معاف کر، معاف کر۔ توں 1 ریال تے ݙے۔ 1 ریال۔ جیب بھری کھڑی توں۔ چولا لا ڳن میݙا۔ ݙے، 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 ݙے یار، اتے کر۔